بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله خطبة ضيئة وحكو ساب سنة وحتعليق يدقلينا دينة الإسلام كمركز كسوة ضدوبة وحنسوق هذا النبي سؤال نبي صلى الله عليه وسلم لو يديه أو اللي يريد دين محل إرادة الدين محيطه ما الدين مكاسة وحور الدين وحسن الخلق دينته ورقم ونكسن رقم كاس ونكسن أمركب حن أسوق هذا النبي ما أنت موضوع كم إذا رقم كونكسن أو اللي يراده الوفاء بالعهد بلنت أم هشيسك إسلام كميش وكجاري تاسو حنقول أنا هين وحيت هاي فرين أنا أقدر إن الصومال ضارن أنا حسوسين إنه وح يكون هشيان مسؤولية كسارا إلى هرتيسة مسؤولية كسارا وما ظهرت هذا عاد وحن سوق هذا الني هدي قفك أو يعني سيد جن أو فيرس هذا فرنتي يعني مسؤولية وين درسين إيسا عاد تاسو حيهيد وأوفوا بعهد الله إذا عاهدتم إلهي وحوليه وحات فلسان بعهد الله إلهي بلن كيسا يعني بحالك سوى قادة يا ضدكو هدي أي وحكو هشيان هشيس كاس أي وحكو هشينا يان وحا أي يعني كوات كينا يان أو إنا سواء منان أي تاي ومقع إلهي أو والسكون داري يا إلهي إلهي بامكو داري أساس أساس واتقوا الله الذي تساءلون والسكون ويديستا إلهي بامكو ويديستا والسكون آمنا ساس دراد مكي هشيسا لقالو أما مسؤولية لقادة يو دادك والا داري يا هذا الله لقو داري وحاكم دا وحا يقول والله أه أو يقول بالله أه إنا ساس أساس يلا يو سيداس مركا لويشي قفكي يلي وايا oo buriya horta hayso ogaado wuxuu balan ku buriyay ama uga baxay ilaahay oo ilaahay wuxuu leeyahay oofu oofiya bi ahdi ilaahi ilaahi balankiisa ida aahadtum hadii idinku aad balantaan bimaana inaga balanka aan balamayno ya waxa laga dhigay inuu yahay balan ilaahay maadaama magaca ilaahay lagu balamaayo hadana waxa leeyahay ida aahadtum waqad ja'altum allaha alaykum kafila idinku ilaahay ka dhigtay damaanad ama wakiil mar marka qaar kood dadku marka iskhilaafaan khaasatan arrimaha siyaasadda marka isku khilaafo mar mar waxaad maqleysaa ayuu isdhaahayaan hawshaani hawshaas aan ku heshiinayno yaa damaanad ka yaa damaanad qaadaya markaas qaar waxay dhahayeen ma damaanad aan u raadino markaas waxay dhahayeen waxa damaanad aan ka dhiganeynaa dawlado gaar ah ama beesha caalamka dhe ama dawlad hebel ah damaanad noo ah dadka muslimiinta waxa ugu muhiimsan ee ay damiin ka dhiganayaan oo inay isku aaminaan ay tahay oo waxna ugu hagaagayaan waa markii aayadan ay fuliyaan oo ilaahay u leeyahay waqad ja'altumullaha alaykum kafila marka beel caalamna looma baahdeen dawladkan looma baahdeen dadku hadii ay ilaahay ku kalsoon yihiin oo ruuxi ilaahay magciisa wax ku qaada magaca ilaahay weynankiisa oo wixii uu qaaday sidii ahayd uga soo baxayo laakiin dadka qaar waxay istaageen dhaar maaho dhaar maxay iga tareen haddii la ii keenno waan dhaarinayaa waxaan rabno iska samaynayaa taas marka waa dembi aad weynoo ilaahay wuxuu daba dhigay waqad jacaltuna calim kafiilan ina allaaha yaclamu maa tafcaluun ilaahay waa u ogyahay waxa aad samaynaysaan wax ka weyn maaji intaas jirt ina allaaha yaclamu maa tafcaluun kuwan kale aad leedihin dambayn bay noo noqon karaan waaba la siri karaa waxbaa laga qarsan karaa waa lalaga dhuuman karaa laakiin adu ilaahay maka dhuuman kartaa ina allaha caliimun bima tafcaluun ama yafcaluun yani waxa aad samaynayso ilaahay makala dhuuman kartaa maya intaas marka waa ballanta oo la ilaaliy marka waxaan soo qaadanay alwafaau bilcahd ruuxii marka ballanta oofiya ajirkiisu ajir weyn qofkii buriyana waladiina yanquduuna cahd allaahi min bacdi miihaaqi wayaqdacuuna maa amara allaahu biha an yuusala wayufsiduuna fi lardi ulaa'ika lahum allacnatu kuwa wixii lagu heshiiyey iyo ballantii buriyana lacnad baa ku dhacaysaaley cadaab iyo naarna way gelayaan marka ilaahay diintu saas ay u caddahay waxaan rabaa marka qiyamka iyo akhlaaqda in la ilaaliyo aayadaha kale ee soo socday khudbada aan ku akhrinay waxaa ka mid ahaa xaaladdeenna soomaalida u eg oo ah dadku haddii ay wax ku heshiiyaan ama ku ballamaan dad waxaa jira dad ay heshiis la gelayaan ama ballan la gelayaan waxay arkayaan dad kale oo uga nacfiroon kuwii hore ay wax isku ogaayeen markaas wuxuu leeyahay kuwii hore ballanta waan uga baxayaa oo maxaad ballanta uga baxaysaa meel iiga nacfiroon ayaan helay markaas wuxuu noqonaa qofkii
قف أن مبدأ لهين وهذا ما يشون عفران ده بس صعدة تاس قرآنك قرموك هل هذا أساس من على الصومال ده قرآن سياسة ده بحكولين مركب أحلى الدورين هاي العتلة اللي بحنا هاي من يدفع أكثر إن بدن يا ديباي كو حولين تانا كسينا أنا يعضين دونتا كو كلاوتة حولين كبدن أنا كو هايا مركز الحير وحين نوسو الدجيان أما سياسة نايسة حوالا العقس وما العقس وقا هذا الشيء لن عدكل وقر سودي كل كوضا قاد هذي هدو نصار طيال مدو حدو يشيغي وضياش سياسة كجلا دور شهر الله قالي مرشحين بدن أيا العقس بحينيس مرشح مركو العقس بحيو انت العقس أوسي وقرنا يا هبل انت سنسي هبل بان ليسك الله يستموكتا والله قرت كان والله قرت لعقه وحي والله كلسي نتيجه هادو markay soo baxdo dad badan oo lacag laga qaaday oo aan loo codeynna jira oo dadkii lacagta ka qaaday ayna u codeynin wixii maadaama uu qarsoodi yahay war awl lacagta aan ku siiyay meey qaaday shay waxaan hayaa 20 kaas koow ani ma aheyno 19 kale ku soo darsantay kulligood wada koowgaas wada yihiin halkaas ay ku wada jiraan awaa intii kale lama yaqaano wuxuu markii arinta dhamaatay dadkii xogayaasha oo ahaa murashixiinta dadkii lacagta ay siiyeen waxaan nimay ku haday dhamaatay sheekad walu kala baxay بل عن سقيمين ماشاء دتك سين نقدان أن اللي يسكي العقد سيسي كان أن كوي أنسيان كينا أنا سوي ما إنه مركز على السلاح خير سين تحل سس حي أكل بوند الله قراي أكل هبل هبل الله أنا هو يكجرا أنا مكو كجرا ها بليس إن كان الله كان هو كجرا كاسر هو كجرا كان هو كجرا كان هو ويحدا هو كويل جيران مركز سلاس ما أخلاق بأمرك وما ده إنه ماشاء مركز على دتك حيلية بحكوداين dibaatadan maan ka baxno wax fiican maan helno say wax fiican loo ilaaya saasaba lagu socdaa quraanku muxuu ina amraya akhlaaq qofka waa in meel loogu soo hagaago wala war aniga meel aan aniga ligu og yahay bas meel kale uma socdo illa laakiin laga helo dadka oo dhan inay wax doortaan dibkaas horta ma dhamaanayo intaba in yaro kooban ay wax dooranayaan boorsooyin lacag baad dhinacyada laga dhigaya waa isku cilaysanayaa lay inaga inta ma masaajid ma ka qaylinayna ilaahu dhibaatada naga qaad dhibaatadina waa u dhex taagnaa un oo maxaa looga bixilayay sidee looga bixiyay nabi xuur sallallahu alayhi wasallam mas'uuliyadda qofkii dadku ay u gartaan asagoo aan raadinin lagu kalifo noo qaba la yiraahdo ilaahi baa ugu kaalmaynaa ruuxi laakiin raadiya doona u hanqaltaaga saa ku qaata asaga loo tala saaranaya waxa leeyahay asaas maasha bal meesha diisaa la arko qofuna ilaahay u kaalmayn in marka meel muxgeyn kara in yansurkum allah fala ghaliba lakum an yakhdhulkum faman dhal ladhi yansurukum min ba'di hadduu san ilaahay ku gargaaro usan kula qabanin oo culaysku usan kula ka fudayn meel ma gaarays marka mushkilada meesha inaga jabantay waxay tahay waxaan ka baabacsanahay oo ka burbursanahay الوفاء بالعهد بلمدي الى الهاليو واخ بلن الى الهال ما جيرتو قف كاس و خو كولين نافغاي مسرحه ايانا قانا قرانك marka waxa u maleysa inu hada soo degay waxa li marka ka dhiganina balamada aad kala gashaan ha ka dhiganina koox wax xooga badan idin siinaysa inaad uga baxdaan koox kale oo leedihiin midan ayaa nooga nafiroon an takuna ummatun hiya arba min ummatin inma yabluukum allah bihi wa la idin imtixaamaya wala yubayyinuna lakum yawm alqiyama وأنا الله يدين عدين دونا ما أنت قيامة عدين تهذا أجادة ما عدين تهنا لو كلام ما هذا إنه دام حسوا عدين إنه لا بقى فضي وحكي الحيان أو تصوف رئيس التراضو أو لوجر قاضو أو حلو عدين أيو عليه مركز أرنتي بارني ورئيس دار عن سميني وحنو عداتي هبلنا إنه يهاي غفك أو توسن أو قرطله هبلنا إنه قردرن يهاي ورهبله ولاك وتك قردرن تهاي masraxa ku xir oo sabeen ku xir oo raal lahow dhe saasan ku cadeynay warniyo waan ka khaldanay iga raal lahow hayo waan ka raalay waa la isu cadeeyay aakhira cadeynteedu saas ma aakhira si wax la isu cadeeyaa aakhira waxa wax la isu cadeeyaa fariiqun fil jannati wa fariiqun fil sa'ir waa la kala bax marka wala yubayinuna lakum yawmal qiyamati ma kuntum fi takhtalifun waxa isku khilaafsanaydeen waa la idin cadeynaya sala isu cadeeyna waa saas marka nafteenu ma gali karto tijaabo adduunyada saarno intaan iska yaal yaalno hadhow ilaahay baa inoo kala cadeyn oo ku dhihi doono adi waa gardareysaas halkaas ma sheekado waa meel khatar ah qofkii meeshaasi ku jaba
إلهي وحوري وقد خاب وحا هوغي أو خساري من حمل ظلما قفكي ظلم أسوى حنبارسان آخرتك قفكي سنكارا كود عضي مركا ظلمك هل اسكد دايو يا الله اسظلمنن قفل بحق أولي هرهات سيدو يا حق لقرن ما أنت قيامة نبي صلى الله عليه وسلم دادك أسوى الله الله وروحي حقوقه ونحذي إذن كو كلام مقن السعيلية ما أنت قيامة وحا إيمان دونتا خدي جيسالة نف ري جيسالة أو مدى أن جيسالة هاي نضحة كله فتي يا مدى جيسالة أنت انتي جيسالة هو يالو يا مدى كله فتي أو جيسالة أنا لقد دقي أيا كبقت سلة ليه مركزي كبقت سنة إذا وريها ده أو حالب أو أه خدي مركزي كبقت ستو أو جيس كله كله فتي مركزي الدنيا اللي جوي أي صاع أرسته أو ريدي كلا كبقت ستو يا وحاله حالي ما دام إنك رسول الله يسوع درين كتاب الله يسوع دجنين عقل أيضا لهين تكلفة يسنا نسارين لكن أذكر واحد جدوبتين وإيش أذكر واحد جدوبتين لين كلا جرق هذاي كونوا ترابا إذا كعرس كان نقطة نار إذا جين مايو جنة إذا جين مايو عرس كان نقطة مركي عرس لقى ده مركي حوله لوك كلا جرق هذاي وركان حوله عرس نقطة آيات كبير آدم كهاي ظلم جيستي يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا وحيج على سنة أن كوا عاصقة ظالمين تها لو تسوى بهم الأرض هذي يقول كلا رسم الأسر حوله وكله مركا كور هذا هذي يقول هذا حولات هاي سواء ما حنا قيسي الدنيا الحولات هاي لقى حنا قاي أيها وحين قندوا أنت آخره كوا ظالمين تها إن يجع لاذان إن حوله لقى ديو لقى من هذي حولي حين قنا يان درجة أتجار إنسان ما هتاس يدعى حوله درجة ذا يجارين والعذابين يدين كتاس مجار إنسان قف والبوح وكسبضي أي فرت لك سارايا مركا بلنت إلا إلاليو أخلاق ذا إلا موجيو وحن أيسان أهين وح الدنيا كريئة وحلقوا ميزامه قرآن كو سيدة بدو إلهي وحوري ولا تشتروا بعهد الله ثمنا قليلا بلنت إلهي وحن اسكوكتين العير هسيسانينا إنما عند الله هو خير لكم إن كنتم تعلمون إلهي أكتسي وحن جراء ذين فيعا ما عندكم ينفذ وما عند الله باق وحن أكتنا يا لو رمانا يا لكن إلهي أكتسي وحن يالا ما رمانا يان marka xaqqa ilaahay waxa jira in loo fikiraa loo baahanyahay moogi meelahan soo ka waxa yaalay waqtiga la saaqad oo isku dulmiyo meesha kuma jirto mid ka waxaan soo qaadanay oo ku soo gabagaynaaya hal arin aan ogaano mas'uuliyadda waa fardi qof walba asaasiisa looga raba waxa la inagu dhimay moogtay dadka qaarkiis oo ay dadka masaakiinta oo aan maskaxda fiican lahayn ay kaga faa'iideysanayaan oo cilmiga aan lahayn war idinka wax la idin haysta ma jire madaxda ayaa mas'uul ka ah waxa aan sameynaysaan idinku waxa sameeyay qofkii marka taa ay ka dhaadhacdo oo intuu dambi galo ama dad dila ama xoolo islaamiyad qaata oo wuxuu saa u yeelina dhahaaya ani masuul kama yahay hebel masuul ka horu quraanku ka sheegay oo taas qof muslim asaas ma ba yeele gaalada waxay yiraahdeen marka quraanku soo dagay muuminiinta diinta soo galeysa muslimiinta ya waxay ku yiraahdeen idinku waxaad muslim u noqonaysaan soo cadaabka ma cabsanaysaan aya naar iyo dambi la idinku qaado wa qala alladheena kafaru lil ladheena aamanu اتبعوا سبيلنا ولنحمل خطاياكم يعني أننا نصور راعة جيت كينا راعة وحي دنبي أهنا أننا نصور رجية إذن كواحد سارة مجرد نحمل خطاياكم إلهي محوري وما هم بحاملين من خطاياهم من شيء إنهم لكاذبون بان أشياء ولا يحملون أثقالهم وأثقالا مع أثقالهم كوان بان تلو شيء إيه الرميستي دنبي أي قلان إيه دنبي كلاو الغدر أي إليهم كوي دنبك سببت وقوة أهانا أيغنى لو يدن بأي إليهن قف والبتيس أيها هايستا متك الله الدوف صدي أسنى للمسؤول كمتي لهوش قبال لأي قبتي وحيو لو يدن بكل أيها هاي قرت الدنبك وقالي والله هايستا وأساق عانتي سكو سمي وحاك الله هايستا دقون نمديسة إي عقل قاب نمديسة روح في عيسى أسقو كلا وبن آدم له إنو كعقل بديي أو ليهواي ورائي قال ليحو حقيقتك كنت الدنبي عنيق عنقل أنا كا قاضي وسياد إيجا قاد ماذا إيجا قادي كرت مو ندهن ما إيجا قادي سها أنا كا قادي سو عقل حمد أصلا ودم بكلا يدنا إلهي من عقل ذات كوسي إن أي واحد قرتان مرك عندي لقى عقل بديو ودم بلا جليو دم بقى إيجا شيء إيا لقى عقل بدن تلقى عقل بديو ودم بكلا إيه لا بد أصلا الله يستعب وحال ما وقفكم إنه أسمى مسؤولية سقط ساسا إلهي وحوله من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة قبيلك يوحي كسابسن يدق على قبائلك يوحي كسابسن ما أنت آخر حالي فإذا نفخ في السور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون عدس ويدين مجرته
رير كاتها يا قبيل كاتها يجاؤوا دلته مجرته وكلهم آتيه يوم القيامة فردا قفل بكرجي أي إيمانايا نبي حسين صلى الله عليه وسلم ما منكم من أحد إلا سيكلمه ربه قف كالسويدين كذا كمل إلهي بالله الله ليس بينه وبينه ترجمان الصوعد وكلف علني سأي سنجرين أي إلهي الله الله ما كان معناك حصوصه وأما من خاف مقام ربي ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى هل كائن الله فكر له بانيا مركب مسؤولية ده أنا ساس اللوج هذا مدك الأمة ده أنا وحيو بانتهي مرحلة ده إنه كجرنه إن مرحلة الله قد نجوا هذا الله وناكسن أخلاق وناكسن هشيس وناكسن خجو وناكسن تفاؤل في عن خير إيمان دونا يلا قوسن دتك قاركين تي قوستان وحيد عين خجم مجر تماشى وياك لوك التجا وين ساس معه قوس الشذو وحيكمتها التلماما دتك إيمانك عن لهين إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون قال ومن يغنط من رحمة ربه إلا الضالون أما قفك مؤمنك ساعد قيامة ديبونك العفوفه نبي حرس الله عليه وسلم ومد إذنك إذن كمد قيد وطلان وربين وطلاله هذا يصور تقشعين وطلاله هذا طلاله حرس ميدنا قيامة ونعيم لان هذا الله طلاله يا حرسان دونه قرمي صوبح دونتا وغايد وقدم بيسا بمعنى سكستوي ظروف تذين كوات كاتو مرنا ظروفها يسدي بنا شقية هول قبتة رجياشة مستقبل في عياشة هل كهلاص يسعده مرك إلى واحد قبل سبعة وعشرين وأفضل ذيو وما ده أنا مرحلة أنا كنت جنبي نقطة مرحلة إن ده كأدن أي وقعتان إن أنا هشينا أدن إنه إلى إن ساسر والصلح خير هشيس كيا وناقة وحيرا خلاف ودعاء ده كذي بياك سجارايا ويرفضا أو يرا وينحايا نلاش أي أتكان يسا لكن دي لهشيو هذا حتى واحد كسب سن دولة يروح كسب سن آدم هيلين أيه وحاجة لسان بيها قال سكعب إسح نبض هذا جدك سكعب مريسا شرفت هذا يودك وحاجة مركه وحاجة الدقة نمانتن نبض يوناقة إن الدقة إلهي إنه وافجي توفيق ذا أخلاق ذا سن أول ضفاف النوع هل وجود ذاله إن أخلاق ليشو أخلاق وهو مهمة كون إلا شاقو أمانة إلا لهذا خيانة إلا إسكدايو بنت إلا إسكدايو بلنك بحدة إلا إسكدايو اسم عيبك الاسكدايو يعني مكارم الاخلاق انما بعثت لاتمم مكارم الاخلاق بشيء ان نكون احفاظ انه هداي دتك نود انك اخلاق ودا قاتان وحين سو بخاي هوغاميال فيعن او امدان ميل فيعن غارسيه هدي لكن ظلمك لسو كالميهو او كي ظالمك ظالمك لا او هلو او غردره الاسك قبن وايو ساس الى وحور وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون دتك الشقاده اي قبنايان اي مدحدودن نقطا marka hadaan rabno in madax fiican ino soo bacdo amal wanaagsan aan sameyno hadaan rabno in aan saans ka ahaanana amal ka xun ee lahayn in hala sii wado bima kaanu yagsuun marka yana waqti isku dheereeynin ee inaga gacanta inoogu jirtaay man amila salihan min dhakarin aw untha wa huwa mu'minun falan nuhiyannahu hayatan tayyiba hadaan rabno hayatan tayyiba amal wanaagsan iiman allah ka cabsi halka aan wadaadna dhamaanteen هديك له ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى ما في القرآن قوله بينوع عديه إن كنا قلنا أو أنفلنا بلينو جبانية إلهي توفيق الله ينوافجيو إلهي مصلحة عام هاي نصيو ومدى أنا قلبي قد الله يسوسو جيريو كوا بنان كجيرة الله أمان سدو عرور توضا يدباتوين كوا هاي ستتربية توضا الله هو هجاجيو كوا بداها كجيرة عرور تتربية يعني الله هو هجاجيو أبارها يعلاضها وحبيها من قصو نقول قنا يعني إلهي نجاي السيرو نبض عام الله ينوسو دجيو اسن عيب كيس خلافات الله ينور كريالو اس جعل ينبت عام الله ينور دجيو صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته.